السلام علیکم گائز، میں ہاں محمد کاشف، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تو بسم اللہ پڑھ تے ولاگ کریندے سٹارٹ۔ تے جناب ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ تے ویور، سب توں پہلے میں سارے بھائیاں کوں، سارے دوستاں کوں میری طرفوں 14 اگست مبارک۔ زمین دے اتے ݙیکھ سڳدے ہو، پچھوں ساری زمین ہے پئی، کپاس ہے پئی۔ تے میں آیا کھڑا میتھیں صبح صبح، میں کہ زمین دا وی چکر لاؤں تے دوستاں کوں وی ݙکھاؤں کہ اڄ زمین دا کیا ہے موسم۔ تے ویور، پرسوں بارش تھی ہئی تے کپاس دے وچ پاݨی کھڑ ڳیا ہے، ݙیکھ گھنو تساں۔ اے اپݨے نال میݙے ہک واٹر ہے، ہݨ تے تہاکوں پاݨی نظردا پیا ہوسی پچھے۔ ویور، اے ݙیکھ سڳدے ہو، اے پاݨی بارش والا ہئی تے کپاس دا پاݨی پی ڳئی تے ماشاءاللہ اے کپاہ ہݨ چݨیج ڳئی تے جیڑھی ہݨ ولا پھٹدی امدی ہے۔ ڄلدے پئے سے اڳے تے وی۔ ہک شہر فیروزہ بہت بڑا ہی ایکسیڈنٹ تھیا ہئی تے اتھے ہݨے دی میں ہمی کم تے، اپݨا کوئی کم دے مصروفیات دے وچ ہم تے میں ویڈیو نہیں بݨا سڳیا تے تساں دوستاں کوں نہیں ݙکھا سڳیا۔ تے بس ماشاءاللہ اللہ سئیں رحمت کرے، کافی سارے 13، 14 بندے ہی مر ڳئے ہن تے اللہ سئیں معاف کرے۔ لیکن ویور، اے آ ڳالھ ہے کہ اتھاں ویور اساݙے اݙے تے بارش تھی تے جیندی وجہ توں او اپݨا بس ہئی، او تاں ولا اتھی بارش دے وچ کھڑ ڳئی تے ول نال ٹرک گزردا پیا ہئی تے بس ہوں تقدیر دی وجہ توں بس اللہ خیر کرے تے اوندے اتے ڈھہ ڳیا ہئی۔ باقی خیر ہے اللہ سئیں، میں ویسے وی اڄ شہر ڳیم تاں او بس اڄݨ وی کھڑی ہے تے ٹریلا وی کھڑے، تساں کوں ݙکھیسوں۔ تے فیروزہ اݙے دا وی کجھ سین ہے، او تساں کوں ݙکھیسوں ویسے اڳی تے، لیکن میں فیروزہ شہر ڳیم تاں تساں کوں انشاءاللہ او ضرور اساں سین ݙکھیسوں۔ تے کیڑھی جگہ تے ایکسیڈنٹ تھیا ہئی تے اللہ معاف کرے ولا، او وی تساں کوں جگہ ݙکھیسوں۔ تے حالی تاں اساں اڳی تے ڄلدے پئے سے۔ اے ݙیکھ سڳدے ہو ویور، اے ہردال ہے پئی ماشاءاللہ۔ ہݨے تاں میری ویڈیو تے ݙٹھا سو میں کولوں کافی ساری چھوٹی ہئی، ہݨ ݙیکھ سڳدے پئے ہو میرے کولوں ہی کافی وݙی تھیوݨ والی ہے۔ تے بس ڄلدے پئے سے اڳی تے وی۔ میں جیڑھی جگہ توں ویندا پیاں تے کافی ہی سنی ہے، کپاس تے پاݨی ہے، رات دی تریڑ پوندی ہے تے اس وجہ توں جیڑھا نا میرے کپڑے وی تاں وی نہیں سنے تھی ویسے، ݙیکھ سڳدے ہو۔ ویندا پیاں میں او سامݨے والی جگہ تے، اے سڑک ہے تھی ویندا پیاں۔ تے ماشاءاللہ ویور، کپاہ تاں تھی تے چنڳی۔ او توں پچھے ݙیہدے پئے سو، او سامݨے والے بنے توں میں آیا تے اتھوں آ کے تے اے ککر ہے، ککر دی چھاں تلے کھڑ ڳیا۔ تے ویور، باقی تساں ݙیہدے پئے سو مہنگی تاں ماشاءاللہ کت پہنچی کھڑی ہے۔ تے اس وجہ توں اللہ سئیں بارش نہ ݙیوے، اللہ کرے کہ بارش ٻی نہ آوے۔ اوویں کافی سارے ݙو چار ݙیہاڑے بارش ݙسی تاں ہنے تے بس اللہ سئیں خیر کرے۔ ویور، اڄ کوئی زمین دے وچ آیا کوئی کائنی ودا، اللہ خیر کرے۔ لیکن اے ہے کہ کپاہ ہے وݙی ساری تے کافی بندے آئے ودے ہوسن تاں، لیکن نظر تے نہیں پئے۔ تساں نظر آئے تاں تہاکوں میں ݙکھا ݙیواں کہ فلاں بندے آئے ودے نا، کزن میݙی ہوݨی آئے ودے تاں ہن، او پچھے تے انہاں دی زمین تے اتھائیں کم کریندے پئے ہن یا کوئی گھاہ وغیرہ کریندے پئے ہوسن۔ تے میں آیا ودا ہاں اپݨی اے والی زمین کولیں۔ کل ہا 14 اگست دا ݙینہہ تے اساں کتھیں گھم نہیں سڳے سے تے نہ ہی اساں کتھیں ونڄ سڳے سے۔ اساں کوں آئی کجھ مصروفیات، کم دے وچ مصروفیات ہن، لیکن اساں ویور گھر دے وچ اساں منی رہ ڳئے سے۔ اساں کولیں بوفر ہا، اساں بس اوندے تے 14 اگست والا گانا لا تے سݨدے رہ ڳئے سے۔ تے ویور، اساں ہݨ پہنچ ڳئے سے نلکے کولیں تے اتھوں نلکے توں منہ ہتھ دھو گھنوں، پاݨی پی گھنوں تے ولا تساں کوں ملدے سے۔ تے اے سامݨے ݙیہدے پئے سو بٹھے، اے میں اے نا سامݨے سائیڈ کولوں نلکا ہے، اتھوں میں منہ ہتھ دھو گھدا تے پاݨی وی پی گھدا تے کنگھی چاہیے دا، میں کنگھی وی کر گھدے سے۔ تے اے ݙیکھدے پئے ہو، تے اتھوں بس ویڈیو والے بندے سے نا، اساں کیتے، اساں کولے چھوٹی موٹی کنگھی ہوݨی چاہیدی ہے یار، کتھیں وی بندہ ویندے موٹر سائیکل تے، تے ہوا دی وجہ توں وال خراب تھی ویندے نے، ولا اس وجہ توں جیڑھا نا کنگھی میں ولا نال رکھیندا رہناں۔ پر اڄ تہاکوں ہک اساں میجک ݙکھیندے پیوں، اساں ترے تک ڳݨسوں تے او تے سامݨے والی اے تے سڑک تے لے پہنچ ویسوں۔ تے ڳݨ تے ݙکھالاں، ہک، ݙو۔ اے ویور، اساں ہݨ پہنچ ڳئے سے نا۔ ویور ݙیکھ سڳدے ہو بارش دا پاݨی ہے ماشاءاللہ، اے ݙیکھ سڳدے ہو تساں۔ گھر میں پہنچ ڳیا تے ݙیکھ رہے ہو ماشاءاللہ اڄ کتنی جھڑ تے بارش ہلکی ہلکی ݙسدی کھڑی ہے۔ ویور ݙیکھ سڳدے ہو اڄ بارش سٹارٹ تھی ڳئی ہے ماشاءاللہ۔ اے تساں جھڑ ݙیکھ سڳدے ہو ویور، کافی جھڑ بݨیا کھڑے۔ ہتھ ݙیکھ سڳدے ہو تھیندی پئی ہے بارش، اے ݙیکھ سڳدے ہو۔ ویور، میں ول آیا میں زمین توں تے اساں کوں تھوڑا بہت کم ہا، کپاہ لوڈ کیتی اسیں تے ہئی کوئی 15-20 مݨ کپاہ میں چاچو دی ہوں کوں لوڈ کروایا سے تے او ولا ڳئن خانپور منڈی تے، منڈی تے کپاہ تے ہیں واسطے ولا میں ویڈیو نہ بݨا سڳیا تے ہݨ بارش آئی ہے تے میں نندروں اٹھیا تے میں آکھیا کیوں نہ ویڈیو بݨا گھناں۔ ݙیکھ سڳدے ہو ویور، بارش تھی ڳئی ہے تے سلو تھی ڳئی ہے، لیکن جھڑ تے کافی بݨیا ہوئے، ہلکی ہلکی تھیندی پئی ہے۔ اے ݙیکھ سڳدے ہو ویور، بارش وچ گھمݨ ٹرݨ دا مزہ ہی ٻیا ہے کجھ۔ اے سائیڈ ویور فل جھڑ بݨیا تے اے سائیڈ والا۔ ٹھیک رہندا ویور، ہیں ویڈیو دا اینڈ تے امید کروں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ ولا ملسوں نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔